بلقیس اے ہبر کہ ونتن پریشان بوت۔ بلے انچو کہ کاغد رست، دیوان لوٹائینت و مردم چیزے اگہ جمع اتاں، کمی گیشی ہست ات، گوشتے کہ القی الی کتاب کریم و انه بسم الله الرحمن الرحیم و انه من سلیمان الا تعلوا علی واتونی مسلمین۔ نوں دیستی کہ اے تمامیں چیز بوتاں۔ مئے خبر تو سلیمان علیہ الصلوۃ والسلام شت۔ آئی کاغذ و حکم ہم مئے کرا ات۔ سبحان اللہ۔ نوں بلقیس چے گو؟ یا ایھا الملأ، او منی دیوان واجکاراں، بقول مرچی باندات ممبران قومی اسمبلی و سینیٹ و صوبائی اسمبلی، بلدیاتی اسمبلی، شما درا گوش بدارے۔ گوش دارگی ہبر اشیں کہ افتونی فی امری، منا اے مسئلہ ای کہ درپیش بو، اشی بابت منا شور صلاحی بدے۔ ہرچ مشکلی کہ ما شما کپتگے، من چہ شما صلاح لوٹتا۔ ہنو شما ہم ہما کار بکنے۔ اللہ اکبر۔ پرچہ کہ ما کنت قاطعة امرا حتی تشهدون۔ ہمیشہ ما ہرچ کارے گوں شمئے شور و صلاح کرتا و انگا ما ہنچو کہ ہچ چیزے فیصلہ من نہ کناں تا وقتی کہ شما شورے و صلاحے و شاہدی نہ دے۔ قوم ءَ عجیبیں جوابے و پسے دات۔ عقل کار بکن، گڑا انسان وتی تباہی ءِ ساماناں کمتر و وتی نجات ءِ ساماناں گیشتر کن۔ اے دیوان ءِ اراکین قومی و صوبائی و سینیٹ و فلان و فلان مرچی تناسب اگر بچارے، اے دنیا نے جواب دا، نحن اولو قوة، مئے چے کمی ہمارا؟ نزور ما، کپتگین ما، ہر کبھی مئے سرا بروت تاب بدن تو۔ گوشتش، نحن اولو قوة، ما زورمندیں مردم۔ قوما گوشت، و اولو بأس شدید، و جنگ ءِ تہا ہم ما سستکیں مردم نہ ایں، شر زورمند و زوراکیں مردم۔ اور دو گپ آیاں گوشت، اور سیمی ہبر پہ بلقیسی جندا اشتش۔ اگر تو اے خبر ترسائے کہ آ مزنیں زورمندیں بادشاہے، آ طاقتوریں، و ما ہم کپتگیں نہ ایں۔ نحن اولی قوة، مارا ہم زور و زورمندی ہست و اولی بأس شدید، پہ جنگا ہم ما سستکیں مردم نہ ایں، زہم جنیں، ما بورتاچیں، ما ڈڈیں مردم ایں۔ بلے پدا ہم جناب عالیہ، بادشاہ سلامت، والامر الیک، اختیار بلے تئی دستا انت، مارا ہرچی پرمائے ما تیار۔ اختیار کہ تئی دستا انت، فانظری ماذا تأمرین۔ گڑا بچار کہ چی تو صلاح دیست، ہما کارا بکن، اگوں تو گون ایں۔ یعنی اگر جنگی بو، ما پہ جنگا گونیں، امنی بو، ما پہ امنا گونیں، باقی ما سستکیں مردم نہ ایں، کپتگیں نہ ایں کہ ہر کسی کہ مارا چو حلوائے پیما لنکے کنت و ایر بارت و رو۔ اے بوت سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام ءِ مبارکیں واقعہ او قصہ یعنی تہا ہم یک بہرے و چونکہ جاہے کیت انشاءاللہ اے خبر انگت دراج کشیں و انشاءاللہ دیم ءِ دیوان ءَ اے بابت ءَ گیشتر گوشگ ءُ اشکنگ ءِ انشاءاللہ موقع ءُ فرصت ایں۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.